سلام كبرات عزبتنا كم يمسيكم أبز ساعات زي حدا فريز بلا مدبنا حزنا لكم قريبنا لنا نسلما أب ماكلاين مبرأن أفريقيا سيكافا تساتف زلا هجرويت جانتا كوعسكر إيرترا أزيو فريز بلا عوت حزاء زلا نزع ملكتنا لما إنا خنكون تعلنا بز مسرت دوماتنا استفعالي خونيم كافتي بوتاتي زملكت استفعالي حبرتات كلوناي بزي كازي غازيتنيا ميكيل حلقو غلا حبرتا خلوي مالتي حراي غازيتنيا ميكيل حلقو كمي اسك تحبرتا انت يمسلالو حراي يا غني دي كبرتي حبل يا فلمان مولو حزبي ارترا بعافشا وصان ابوش تعدن كم دمان حركات مكالو لعلو خلوخا نتي سدرابيت سبورت مغنياتو بزي لو معرتي ما بتاريخ سبورت هاجرنا حدش معرف مخا اب نيكو عصوري بعك فوري زغونه تاريخ تسرح له اب ساعات حدا قطر ساعات حدا ايرترا مس كينيا ناي فرق فصامه صوتا نيرو ابز دما ايرترا بعبلال زغونه وصيت 4-1 تعاويتالا اب ناي قداماي ابرز نبره صوتا ايرترا كابجم كساع زودنه صوتاتي بناتا تيمبو بناتا استراتيجية تقولسون يرا سوغان تايم بفولي زغونه متقعتي نلدات كينيا بموراري موناتو اسلطاني هاغريت غانتا ايرترا اتو عالم سجد افرم تماري ابز كايرو غازيطاو مغلصي بزعبا نايلومي صوتا زنبرا ملكيتو مالتيو هاغريت غانتا ايرترا نابز وددر زنخساته فيلادي خونت قند علامه كسع فصامه بصيحه نتاوانጫውና በስመራ ንምጋዓስ መዃኑ ኣብ መርዋ ሓሪታ ጎል ብዝሃቦ ነገር ኣው ማለት ኣው ፖስት ኮይኑ ወይ ድማ ተሓርታት ኣው ዕላው ኮይኑ ስለዚ ነዚ ስትራቴጂ እዚ ንምትግባር ኬንያውን ካፕተን ቀለልት ዝነበራ ሃገራዊን ካንታታት ኣይነበረትን ኡጋንዳ ነዚ ዋንጫ እዚ ወይ ድማ ነዛ ውድድር እዚኣ ኣብ ሃገራ ነታጽዋ ከተትርፋ ካብ ዝኽእላ ሃገራት ብቐዳምነት ክትርቋሕ እንከላ ኬንያውን ብድሕሪያ ዝተሰርዐት እያ ምክንያቱ ኬንያ نزي وددر زي كم زلوا معامل زي خنا زحلف وان سعر نزي وددر زي تعوتاتو سلزي قليل زي كونه تاريخ نيرواي إيرترا أبزي قتم زي كم تساتافيت زخونه نقدر تقبر ويد ما تساتافيت دامبر زخونه تاريخ سرح ما نمستصب بيا نقدر يلن مجمرتها نبروندي بأسامبيراتها حدا بارو بدحريو مس أوغندا تاريخ عمين كل تبارو الحريق مس جوبتي ولز زغونه من قصاص بمنصورة 4-1 رتيعتها مس صوماليا بارو تفلاليا مخام صوماليا درجاتي بالوتات نعومسي درجة دجونوم نيرو خنبلو نخل ناي صومال بزح بالوتات زغونه ويكا عندتات زهارم فتنتات نيري سلازي كاب مدبا شوعة نتواكب إيرترا نابزي نايلوم عن استخايدة ناي فرق فصامة صوتا آتيا أب نايلوم صوتا استمزجبة كنرن حتوينا أب قدام إبرة أب مبلع صوت الشمال تدا إيرترا نتي صوتا بفولي كلاس تقول سوسلز نبرت كاب أوسكار واموالا ناي كينيا كوتري شعات تتصاوتايو واموالا ناو جزء لداتو توا زيا ناي روبيل كيدان عتي روي اسراح زنبرا كم زي استوديو ناو نازل محل فوزلو ماتيو ريو بفولي نغير زلو كابزي ارترابزي بليچا زرايا خان تاي مسمر متقعتا معارخ اندي تحدثو قريب له كمستناي قدم زنبرا تاريخ ماتيو سحو مسمر متقعتي تونن زنبرا هاغريت غانتا نيراتنا ابزي ግን استفلالي اغباباتيو تطقيمو زلو مالتيو بدحزي ارتا حدا بانو مريحه ناب عرفت مريحه دحر عرفت ابز نبره صوتاون امبل 49 دق منالبات ابزي وددر زكاب سراي شوتوتات ببلصونه تاب قدمي كسرع تخل ابل سولومون كاب 47.1 متر كاب نووي نغودلت حلاو لدات كينيا مزميزو مخا مزينو زتواشوتو بكل نغرا بلس زنبرت تدنق شوتيا بزي دما مرحنات ايرتا كل تبادو خينو كينيا كاب اوسكار واموالا زي ناب غزا لداتو شوتو زمزغماتيو بلس شوتو رخبا زياتا استوديو تا كاليتي شوتو يا ريو كابي 47.1 متر بعكي ولا كتريا خلخان دغاغي مخريا بتاعين سراسيره خسرو زلهم تتصاوتي هاغرايت غانتا ايرتاون كتصاورو ወይ ካቆጻጽሮ ካሉን ቡሙሎም ጠነማትዮ ወላ ቶም ኤርትራውያን ደገፍታው ካምፓላ ነዛ ሃገራት ጋንታ ፉሊ ዘማም ቋዘሎ ከመይ ጸምቢሎም ኾኑ ንምግማቱ አይሸግረን ናብ
ኬንያ በመበል 52 ደቂቃ ካዋሟላ ነትውጪ ዘጽበት ሸቶ የትያ ብድሕሪኡ ሚካኤል ሀብተ መስቀልካ ኣብ 66 ደቂቃ ሳልሰይቲ ሸቶ ከም ድማ ሮቤል ኪዳነ ኣብ መበል 75 ደቂቃ ራብዒቲ ሸቶ ኣመዝጊቡ በዚ ድማ ኤርትራ 4-1 ብምዕዋት ናብ ፍርቂ ናብ ፍጻመ ሰጊራላ ድሕረ ባይታ ናይ ዘን ሃገራውያን ጋንታታት ምስሪ ኤርትራን ኬንያን ኣብ ውድድራትን ኣብ ታሪኽን ን7 ግዜ ተራኺበን ኣለዋ ኣብ ሴካፋ ከባቢ 6 ግዜ ይኸውን ኤርትራ ካብዚ 3 ግዜ ተዓዊታላ ቀዳሚት ዓወት ዘመዝገቱሉ ኣብ 2006 እዩ ናይ 2-1 ዓወት ነይሩ ኣብ 2007 ከዓ 1-0 ተዓዊታ ነይራ እዚ ኣብ ናይ ዋንጫ ኣፍሪቃ መጻረይ ዝነበረ ናይ ሎሚ ሓዊስካ 4-1 ጥቕላላ 3 ሰዓት ኤርትራ ላዕለዋ ኢድ ሒዛላ ናይ ሎማዓንቲ ፀወታ ድማ ዝቕፅል ማለት እዩ ብድሕሪ ዝነበረኻ እንጋዲት ሃገር ኡጋንዳ ምስ ታንዛንያ ዝተፃወተቶ እዩ ኣብኡ ከዓ ኣብ 86 ደቂቃ ኡጋንዳ ካብ ፋሃድ ብዝረኸብታ ሸቶ ፋሃድ ባዮ ናብ ፍጻመ ምስ ኤርትራ ክራኸባ ኤርትራን ኡጋንዳን ኣብ ናይ ምድብ ፀወተን ተራኺበን ነይረን ስለዚ ንካልኣይ ግዜ ዝራኸባ ዘለዋ ነግማል ቀይሕ ባሕርካ ሕንዮም ብምፍዳይ ምናልባት ነታ ንምንያ ዘለና ዋንጫ ናብ ኣስመራ ከምፅዋ ትፅኢት ኣሎና ማለት እዩ ሃረይ ምስ እዚ ናትካ ዝምልከት ማለት ሓበሬታ ክህልዎ ክእል እሞ ንዓለም ሰገድ ኤፍሬም እስከ ኣብ መስመር ክንእትዎ ኢና ብርግፅ ደሊኒ ኣሎ ሄሎ ሰላም እንቋዕ ሓጎስና እንቋዕ ዝብቃዕና ሓጎስ ክልና እስከ ከመይ ነይሩ ትውዕሎ ብሓደ ኮይና ከም ዝሪኦ ፀናሕና እኮ ኣዝዩ ዓብዪ ሓጎስ ይፀኒሕ እሞ ከመይ ነይሩ ትውዕሎ ኣብዚ እውን ዓብዪ ሓጎስ እዩ ዘሎ ኩሉ ማሕበረኩም ኤርትራዊ ኣብ ዘሎ ዋላ ኩሎም ተፃዋቲ ነቲ ዝነበረ ዓወታት ዓብዪ ፅምብሊቶ ገይሩሉ ዘሎ ናይ ብሓቂ ዓብዪ ሓጎስ እዩ ዘሎ እቲ ወለ ድማ ከምዚ ተሓሰብኩሞ ናይ ብሓቂ ተፃዋትና ካብ ትፅቢት ናይ ካልኦት ብዙሓት ሰባት ወፃኢ እዩ ማለት እዩ ብፍላይ እቶም ካልኦት ኣንፃርና ዝነበሩ ጋንታታት ዘይተፀበይዎ ሃንደበትነት ብምውሳኽ ብገፊሕ 4-0 ዓዊቶም ናብቲ ፋይናል ዝበሃል ወይ ናብቲ ናይ ዋንጫ ኣትዮም ኣለን ነዚ ተፃዋትና ስጋ ሕጂ በዝሪእዎ ዘሎ ምንቅስቓስ ንወድ ምንቅስቓስ እኳ ተኾነ ሕጂ እውን ዝተሪፉ ዘሎ ክምልእዎ ኩሉና ተስፋና እዩ ማለት እንታይ ይመስል ኣሎ እቲ ዓወት ከም ዝሪኦ ፀናሕና እኮ ብዙሕ ድሕርታ ኣብየል ሰሎሙን ዘእተዋ ሸቶ ብኣዝዩ ፍልይ ዝበለ ፈንጠዝያ ኢኻ ክትፅምብል ኣርኢናካ እሞ ከመይ ነይሩ ትፍፃመ መቸም ኣብዚ ዝሓለፈ እዋናት ከም ዝክሮ ሃገራውያን ጋንታታትና ናይ ሸቶ ፅምዓት ብዙሕ እዋናት ነይርዎ እዩ ኣብዚ ናይ ሕጂ እዋን ግን እዞም ተፃወቲ እዚኣቶም ካብ ዝምስረቱ ማለት ኣብ ናይ ኢስራ ዘርኣይዎ ተመልታ ዘለዎ ሸቶ ዓርዮም ኣብ ሴካፋ ዓብዪ ስራሕ ዓርዮም ነይሮም ኣብ ዝሓለፈ ሓደ ፍሉይ ሰነድ ሰኒዶም ነይሮም ብብዙሕ ጎላት ብምእታው ማለት እዩ ሕጂ ድማ እቲ ክሳዓት ዝቐኒ ዝሓለፈ ኣብ ኣፈፃፅማ ንኣሽቱ ጉድለታት ዝረኣይ ነበረ ወይ ድማ ክእትዎ ዝግብኦም ብሰንኪ ተርባት ዝሰዓን ዝነበረ ሎም መዓልቲ ንኩሉ ሰብ ክድግስዎ ክኢሎም እዮም ማለት እዩ እዚ ዘሪአና ከዓ ተፃወትና ንኣብነት ሎሚ ዘመዝገቡዎን ኣብየል ሚኬኤለ ከምኡውን ሮቤል ዕተይ ዘመዝገቡዎን እዮም ነይረን ሕጂ እዚ ኣብየል ክሪኦ ከለና ካብ ማዕዶ ኣንተመራቒት ዝኾነት ንኣንፃር ተፃዋታይ ፖልቴሬ ወፂኡ ስለ ዝረኣዮ እዚ ትዕዝብቲ እዚ ቀሊል ኣይኮነን ኣብ ውሽጢ ግጥም ሕራይ ሄሎ ኣለም ሰገድ ትብሉ ዶ ምሳና ቴሌፎን ተቋሪፃቶላ ተስተዋፈትና ግዜ ዝኣክል ግዜ እውን ዝኣክል መግለፂ እውን ረኺብና ክንከውን ንኽእል ኢና ብዛዕባ እዚ ናይ ስፖርት ናትናኤል ወላ ነስኻን ጋዜጠኛታት ስፖርትና ዝኾነ ኣርስቲ ኣልዒልካ ዝኾነ ነገር እውን ዝውድእ ኣይኮነን ፍላይ ናይ ዓድና ነገር ቀዲሕና ክንውድኦ ኣይንኽእልን ብሓፈሻ ግን ምስተን ዘለዋና ቆርብ ደቓዮ ኤርትራ ኣብዚ ነገር እዚ ብፍላይ ኣብ 2019 ዓመተ ምህረት ኣብ ናይ ስፖርት ብፍሉይ
ደሚቃትሉ ተሳገሮ ዘላ ዓመት ክንብሎ ንኽእል ኢና ኣብ ወርሒ 3 ወይ ወርሒ 2 ዝነበረ ናይ ብሽክለታ ውድድር ኣብ ባህር ዳር ኤርትራ ብፍሉይ ዝኾነ ብቕዓት ፍሉይ ዝኾነ ታሪክ ኣብ ባህር ዳር ሰሪሖም ዝመፁ ተቐዳደምቲ ኤርትራ ብፍሉይ ነገር ንኸተጊፅ ምኽንያት ዝኾኑ እዮም ኣብ ሴካፋ ኣብዚ ቅድሚ 2-3 ወርሒ ዝተኻይደ ናይ ትሕቲ 15 ዓመት ኤርትራውን ተስፋ ዘለዎ ኣብ ናይ ትሕቲ 15 ዓመት ማለት እዩ ተስፋ ዘሎ ሃገራዊት ጋንታ ሙኻ ነቲ ዘሎ ሳይንስ ሙኻ ምስ ናይ ኤርትራ ብዝጥዕማ ኣገባብ ብዙሕ ነገር እናተሰርሐ እዩ ስለዚ በዚ ዘሎ በፂኦሞ ዘሎ ወይ ድማ ሃገራዊት ጋንታና በዚ ትስርሖ ዘላ ብሓቂ ነቲ ተሪፉና ዘሎ ውድድራት ኣዝዩ ላዕለዋይ ኢድ ክትሕዝ ተፅቢት ኣለና ልዕሊ ኩሉ ግን ንብሙሉእ ኣፍቃር ስፖርት በዚ ተበፂሑ ዘሎ ዓብ ነገር የውሃና ክንብሎ ንደሊ ማለት እዩ ዳውኻ አይ እስከ ቴሌፎን ኣለና ምስለን እስከ ካፍቶም ተዓዘብቲ ወይ ድማ ደገፍቲ ይኸውን ሄሎ ኣብ መስመር ቴሌፎን ኣሎ ሄሎ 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 ሰላም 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 ከመይ ሄሎ መርሐባ ደሓን ደውልና እንኳ ሓጎሰና አምላክ መስገን እንኳ ሓጎስ ኩላና حراي اسكا كمين يرو اسكا تي كم تعذاب متن اسكا كمين يرو تي زنبره هنتات كم دغافي حراي مجمره انا زغاطامي ادل محكمنا لحكمنا قللنا ندابلكو نحنا في فوزو ابي كامبالا تقمتي كله 30 كيلومتر نختما بلو ኣብ ከተማ ጅንጃ 80 ኪሎ ሜትር ደማ ከይበለ ሓለፈ ናይ ትሕቲ ይፍዓልመ እስካ ሕፅራ ቢካስከ ተይመስል ትኽምን ይርቱ ደገፍቲ ተጣወቶት ነይሮም እሺ ኣብዚ ናይ ሰፊያ ደረጃ ተሽላሚት ኮይኖም ኣብዚ ሕጂ ዝመፁና ከዓ ነዚ ናይ ቲፎዞ መበል 10 ተጣወቶት ኮይኖም ኣነ ናይ ቲፎዞ ነገር ብጣዕሚ مجلس يبلين. أوكي صبوا اسكا حصر بكا كمين يروح تكونتات. حراي نتا حيال جانتانا كينيا 4 بحد سعرنا فاينل حديثنا لنا أنا نفقد التفاضل. أوكي حراي يقندرنا. بكا حراي مستزلنا صبت جزء بزح كان بالله نبلينا حراي يغريتا كن حتوم مستني جزءنا أب كالجن كندينا ون منالبات كن ملسينا بالسفح مانيت زاخلنا جزء كونا يكلني رحت تناقض حراي كبرات عزبتنا كم زي كتكتاتلو زنحكم ولا كوات جزء بزح انت زين برنا جن هجراويت كانتا كوعسجري إرترا كينيا بمسعر ناب ፍጻመ ዘይላላ ማለት እዩ በዚ መሰረት 5 ጾታ ከልዩ በሉ ንሎም ዝብልና ብዝኽዛዘም እዩ አንዴልና